recevoir la troupe Al Mahrousa, donc qui a sa tête, et Stara, donc l'interprète qui est à côté de moi. Bienvenue, Idriss. Voilà, vous êtes, comment dire, un maître du Chabi actuellement? interprète seulement, pas encore. Inch'Allah, Inch'Allah, في طريق الشيوخ. Inch'Allah, علاش لا ماذا بينا. On vous souhaite vraiment de réussir et de marquer votre nom, Inch'Allah, sur les lettres de noblesse de la chanson Chabi chez nous. Donc vous êtes accompagné par cette troupe Al Mahrousa avec notre ami donc voilà, Brahim, c'est ça? Brahim Lounis, bienvenue. Donc vous allez l'accompagner au synthé, ainsi que à la percussion nous avons Mohamedullah. Voilà, vous êtes des amis dans la vie, hein? على كل حال منها موسيقى ومنها بلا هذاك كاين ناس كيما تعرفنا اصلا ديجا كاين ناس بلا موسيقى قبل وي داكور من بعد زاد جمعتنا وكاين ناس حبنا الموسيقى. Très bien. Vous habitez pratiquement tous les trois dans un quartier d'Alger, Al-Qsba. Vous êtes en tout cas à côté, voilà, tout proche, juste à côté. Donc, Saïr Daïr, comme vous dites. Donc, vous venez de Zoujayoun, par exemple. Donc, Al-Qsba, quand vous étiez enfant, donc Chabi, ça berce vraiment toutes les familles, c'est ça? Oui, هذه الحاجة اللي كندور مع باك الموسيقى الشعبية هذه اللي كانت الدور. تسمى هذه حنا كابرين عليها. كيف فهمتني؟ تسمى حنا كي نضنا هكذا بدينا نسمعوا الموسيقى لقاو عمر الزاهي حنا اوني كيما نقول لك انفلونسي بوكو بلوس بشيخ عمر الله يرحمه ويسع عليه. وكاين ثاني بوجمال عنقيس كاين شيخ كاين تليبيلي كيما يقول لك تاع البلاد هذه كيما الحاج محمد العوق الله يرحمه كاين شيخ تسمى كيما نقول لك كبرتوا عليها ان توكا في القصبه ما من صغر تلقى توجور الشعب يدور في الدار داكور يسمع وزيد شكون اللي كان يسمع الشيخ باباك دونك لو بابا كي تقريبا كاع الدار كاع كومبلي كاملين وزيد من برا كي يكونوا حياتنا العاديه تقدر تقولي عائله فنيه شغل انتوراج اللي برا زعما جيراننا تلقاي توجور il y a une fête on s'installe tous alors tout le voisinage جماعيه اللي يجيب دربوكه اللي يجيب اسمع شعبي فيها شعب اسمع لا مسمى. C'est excellent, donc facilement vous vous regroupez et voilà, la fête est au rendez-vous. Et par exemple, je sais qu'hier vous avez célébré le Maoulid Nabawi Sharif dans une ambiance très intimiste. Yani, vous n'étiez pas dans une grande salle, vous étiez entre amis. C'est bien ça? Bien sûr. Ouais. Donc c'était où? Bon, je sais où c'était. بيعولك عندنا ساعة في القصبة دار مومو المحروسة هذيك ساعة نتلاقاو فيها ونديروا قصرة تما ريبيتيسيو منها حفلة يما لا كانوا بروغرام وديجا قاعدة تاع مع السياحة يدوهم يوروا ومنطوم كانوا يتعشاو. Très bien. كي تكمل عيبانك كي يحضر لاتاي ولا نكملوا نقصروا ثاني. C'était une belle suite donc. On visite la Kasbah grâce au guide donc Mohamed Sidi Khlef, donc Mohamed Sidi Khlef alias Momo, donc on appelle Momo, voilà l'endroit justement on va chez Momo et on s'installe et la tradition donc est vraiment préservée dans cet endroit par la culinaire. On a beaucoup de autour de nous, des gâteaux, mais lui c'est vraiment il perpétue la tradition des plats traditionnels qu'il offre aux visiteurs de la Kasbah et vous avez l'habitude donc de vous retrouver là-bas. Allez, on va faire comme si qu'on y était. D'accord. Rana عند مومو. عند مومو. مومو alias Canal Algérie. صغير رايح جاي وهكا مع والده. جايين. Donc là t'as يلحق et puis bon, en attendant le thé, on va vous écouter. Vous allez donc nous chanter Zid Kter fi Salatou. عليه الصلاة والسلام. صلى الله عليه وسلم. نبدا نشدي بالصلاة على الهادي شفي العباد سيدي سيادي تروم الصلاة عليه والصلاة على محمد الصلاة والسلام عليه عدد ما في السماء والأرض والبحر وما ساكن فيه زيد كتار يا الفاني بعد حياة
نبينا شافع أمته كثر من الصلاة ليزيد كثر في صلاته يرفني بعد حياته نبينا شافع أمته كثر من الصلاة ليه نبينا بالمسعود هلك الدين اللي مفسود ذكر كان عليه الراح هو يكسر الصنام بيهزم قوم الظلام رتب عملت الاسلام لا اله الا الله نجي زيدك الثاني في صلاته يرفني بعد حياته نبينا شافع امته تروم الصلاه عليه صلاه على محمد الصلاة والسلام عليك عدد ما في السماء والأرض البحر وما ساكن فيه سمعت خبر السمية في المنام شافت رؤيا قالت لزوجها دغيا بالعزم بالصابين ربيه قال لها يا ديك العنقا جايزة فيك انت صدقة من حفاك وشقا وشخط ذاك لا يقضي زيدك في صلاته يلفاني بعد حياته نبينا شافع أمته كثر من الصلاة عليه على الصلاة والسلام عليك عدد ما في السماء والأرض الحرام حديث عشقي كله غرايب وما جاليكم من أمور ومن أحبه عن عيني غيب سلسلم حبي للرسول يا ليلة الوصل عودي وارجع لقد جفاني ذاك الحبيب يا ليلة الوصل عودي وارجع لقد جفاني ذاك الحبيب. Merci. Merci. Donc, je disais, Driss Terra est avec nous ce matin. Si vous venez de nous rejoindre, bien sûr, vous avez célébré de la même manière. Donc, on disait Momo hier. Voilà, mais vous êtes souvent conviés aussi à ces occasions particulières, donc par des télévisions comme nous, et aussi par des instances culturelles. Pour voilà, le Jamaïet aussi. On vous appelle, vous apportez cette vraiment, comment dire, festive à la célébration. Et c'est le meilleur couronnement, moi, je dirais. Mais qu'est-ce qui me chabi? Oui, oui. Même oui, يهدم. Oui. C'est vrai. Puis vous avez, par exemple, raconté un peu la naissance du prophète, celle qui lui a donné vraiment, voilà, le lait maternel. Entendu parler de lui qui a été... C'était beau, on avait plein d'images comme ça, on a voyagé dans le temps et on a vécu ce moment de la naissance, voilà, cet être qui a illuminé l'humanité. Donc voilà, Ntouma fait le عندكم une tradition tannique, je sais pas si lui il n'a pas de micro, on va pas lui parler. On va faire parler Mohamed Oullah, donc Sidi Abdelrahman. Donc le Mawlid Nabawi Sharif في Sidi Abdelrahman, c'est très particulier. نعم كاين ناس بون في سيدي عبد الرحمن هكذا كاين ناس اللي يقصدوا تسمى البلاصه هذيك ضريح تاع سيدي عبد الرحمن
وكاين الناس اللي كما قلت تروح لتما عندهم واحد التقاليد هكذا تاع يشموها، وكاين ثاني صداقه للناس كيف فهمتني. وكاين سما شغل امور هكذا كاين كما قلت تقاليد يواسيوهم الناس هكذا في هذه المناسبه. Oui. في المولود ولا في كذا. Oui. Et justement, on a notre ami Boussalim qui est en régie et qui est complètement qui a voyagé avec notre chanson à l'heure. Oui. Et ben, en tout cas, c'est bien, c'est très bien de vivre toutes ces traditions en famille ou entre amis, d'être dans ce quartier mythique. Ça vous a un petit peu influencé, j'imagine, on le disait tout à l'heure. Mais il y a aussi ces maîtres, donc ces noms qui résonnent. Souvent, on dit que l'Istira'a, c'est un petit peu, il va sur les pas de l'Anqis. قالوها لك نو قالوها لك عندك المعلومه طيب كاين فيا كاين يقولوا سوف اتونسيون سوف اتونسيون وي ما دوك كي توالف تسمعوا وحدك تلقى روحك اكتيميتي فيه داكور مي تحبوا نتايا vous l'aimez bien oui mais quels sont les maîtres qui vous ont influencé à part بوجمع العنقيس عمر الزاهي عمر الزاهي oh là là vous êtes tous des fans de عمر الزاهي bah lui aussi hein, je confirme même s'il le dit pas mais le sourire le dit hein, c'est bon on a compris inconditionnel de عمر الزاهي شعبيه بزاف خاطر تمام دوكا لعيبات كبار يسمعوا العنقه معروفين بصح عمر زاد جاب ستيل زاد وي ولا يسمعوا كبار وصغار ثاني وي كي نهضروا justement على الشعبي اسكو سي لا ميوزيك اسكو سي لو تكست انتوما تتاثروا بالتكست اكثر من ولا الموسيقى والتكست ان ميم طون اسكو واش اللي عنده اكثر اهميه؟ كاين زوج كاين اللي يميل يحب الموسيقى شغل تجي هذيك لا ميلودي وي بصح تلقاه ماشي ما يسمعش بزاف شعبي خاطر يحب الموسيقى تاعها بصح شنو الكلام فيه معنى قليل سي با دوني كاين لازم كاين عباد يفهموا معنى طريق وي خاطر يكون المعنى مرمي ويمعنيو به الرسول عليه الصلاه والسلام وي كاين ناس ما تعرفش يقول لك غرامي وي كما نقولوا يا كحل العينين وشفر زينك فايت عن كل زين اللي ما يعرفش يقول لك هذا يحكي على وحده يا لا هو عينيه لك حوله وي كان مكحل يمدحوا به الرسول عليه الصلاه والسلام كاين يفهموها غرامي تما ما يفهمش معنى وصح طريق ما مسحب شعبي وكان من ذاك يغلطوا في محمد vous êtes d'accord il y a toujours une deuxième lecture de toute façon في القصيد الشعبي toujours une première lecture يعني واحد اللي ما يفهمش المعاني يقدر يباس كوتي لا شونسون تحكي حكايه هو عاد بالو يحكي حكايه لا انا في هذه راني معك 100% باسكو على كيما قال لك هو سي فريمون تري بروفون الناس راهي قرات وبحثت في مجال سما كما قلت تاع القول هذا وكانت الناس تشقى وتروح تبدل البلدان ويجيب ديوان هذا ويستعملوهم على تيك وحنا واش يديروا لهم بعد يديروا كما قلت طلعوا له غير لا ميلودي يديروا له اللحن بصح القول يقعد هو ما كي فهمتنيش واحد له الرويحه مي القول يقعد هو حنا تما اللي بنادم تما يتعمق كما نقولوا يحوس يفهم واش كان واش ما كانش داير او لو بليزير على الشيخ عنقا الله يرحمه ويوسع عليه ما من نهار اللي لحق وين لحق كي سقساوه قال لهم يا حسره انا قطران بحر كي فهمتني تسمى مازالت الحاله طويله هكذا الشعبي هذا اللي يحب Alors qu'il était connu pour les longs, c'était vraiment c'était des qsaïd de fleuves. Oui, ou hafid, il connaissait par cœur le diwan et le répertoire. Et c'est voilà. حنا نتمشاو كيما نقول لك هكذا وحده انا حبه وي شي راسي والله يطلعها علاش سماوكم المحروسه؟ علاش سماونا؟ Parce qu'en général on dit voilà le groupe de Qobbi, le groupe de voilà le groupe de mais là on dit المحروسه حكايه الجروب سي كوليجيال نو الجروب يتسمى كما يقولوا على اسم الشيخ خالد شكون راح يقصر مثلا يقول لك يقصر مثلا شيخ دريك فهمتني مي حنا هذه تاع المحروسه ديال سقط مضربه تاع او يقول لك فلاكاس مال تما نزغلنا المحروسه قلت لك وين راهم اليوم راهم عند المحروسه لا راح نمشي هيا ان تي كويز تو سويت هيا كي فا مو دير كي شونت لا الله يرحمه يكون نحكيو عليه هذاك عمر الزاهي هذا اللي جبدنا قاعد فاسيل كويس فاسيل تربحوا طمينا
C'est bon. طمينا لكم c'est bon. لقيتوها تمتم, ça a été facile. تربحوا طمينا اليوم parce que رانا vraiment on n'a que ça à vous offrir et bien sûr la bonne humeur de toute l'équipe. Donc voilà, voilà, l'équipe n'est pas d'accord. Tout le monde veut goûter طمينا parce qu'elle est très spéciale aujourd'hui. Comment je vais faire? Allez, on va te faire moi. Allez, on fera le deal tout à l'heure. Vous patientez s'il vous plaît. Donc on revient à vous. Donc Idriss Tera, donc on parlait un petit peu de Cheikh Boudjma Al-Anqis qui vous a un petit peu inspiré. Si on devait vous demander شكون vraiment les vraiment حاب تلحق vraiment المستوى تاعو, شكون من الشيوخ اللي vraiment حاب تلحق المستوى تاعو؟ دوكا ما شيوخ, كل واحد عنده حاجه داكور فيه سبيسيال ما عندهمش عند الاخرين منه من. وي مثلا قروابي معروف بالفصاحه, فصيح اللسان, وي, وحفاظ. عمر معروف بالموسيقى, يدير لك عباك اغنيه وي, يسمعها لك واحد 6 خطرات وحده ما تشبه اختها. وي, عنده العفسه. وي, il arrive à varier. بوجماعة معروف اللي تقولوا الهوزي. الهوزي هو كانوا قبح شونسونات ثاني, خاطر كاين فرق بين القصيده والشون لي شونسونات. ماشي كيما شيخ الهواوات دونك الزاهي. ما تنساش بلي الزاهي كي بدا كان يميتي بوجماعة العنقاس. D'accord, un peu comme vous, enfin vous l'avez pas imité, جات وحدها, on le sait. ومن بعداتك مع الوقت خدا ستيل تاعو. داكور. لاخاطش يوصيونا بزاف كيف الشيوخ تاعنا تاع موسيقى ولا يقول لك ما تميتيش, ابدا تيميتي ومن بعد تجيب ستيل تاعك وسيب طريقك. On se rappelle bien sûr de Kamal Moussaoudi qui était jeune comme vous quand il a commencé à se frayer son petit مع الاول bon قال لك وكيفاش, et finalement il s'est imposé avec ses propres mélodies, il s'est imposé avec ses propres paroles. Donc on peut innover في الشعبي. Donc est-ce que c'est votre ambition? Est-ce que انت حابك بيان سور حابك بيان سور. est-ce que تكتب ساعات؟ لا الحق. شكون يكتب لك؟ عندنا لا ما يكتبوليش, انا نخدم القصيد مكتوب عنده ديجا اصلا بزاف. وي بصح على ساعه يكون هكا صاحبنا كاسلام العنقاوي نحيوه. با وي. سلموا عليه. ساعه يكتب هكا من ذاك نشوف نقطه لاسيت لحنها. ساعات تجي وساعات لا. داكور. الكتيبه كيما نقولوا ان دون واحد اخر. سي فري. سي با دوني. سي فري. تكون عندك افكار كيما هذا القصيد اللي مكتوب دوكا. اللي معروفين كيما زيد كتر في ثلاثه ولا عندها ديجا وقيله شحال فايت قرن من ملي تكتبات ديجا اللي كتبها ماتوا كلش. هذوك حافظين 60. داكور. تما يديو معاني من وي من القران, تقدر تقول يدي معاني ويكتب عليهم. En tout cas, nous sommes معاكم. Je rappelle que vous êtes donc Idriss Tera à la tête de la troupe El Mahrousa, ici présente à travers Mohamed Doulah à la percussion et puis Ibrahim Lounis qui est justement au clavier. Bienvenue encore une fois et merci d'avoir été avec nous. On vous laisse donc vous préparer pour la dernière séquence, le temps que les enfants nous rejoignent. Vous allez certainement تقولنا إذا طال المديح. مديحك إذا طال مديحك. On va appeler les enfants. Il y en a une qui voulait faire une dédicace, c'est le moment ou jamais. Je ne sais pas qui. En tout cas, venez les enfants. روحوا. Essayez de ne pas cacher Bark le musicien. Allez, bien. زوج يقعدوا واحدة منا. Allez, venez les enfants. Allez, viens par là. Allez, c'est bien. Très bien. Encore un là. أروح. قعدوا في الأرض. نورمال. آمين صلى الله عليه فارس مكة والمدينة صلى الله عليه سيد النبي يشفع فينا. Voilà, merci à tous ceux qui nous ont suivis ce matin. Je vous souhaite le meilleur en ce Mawlid Nabawi Sharif. Kul aam wa antum bkhair. Merci d'avoir accompagné notre équipe pour cette émission spécialement dédiée à la naissance du prophète sallallahu alayhi wa sallam. Donc le meilleur pour vous et pour vos familles respectives. Donc voilà, on remercie, un grand merci à Madame Meriem.
Madame Mariam, je crois que je vais écorcher son nom, Poudey, je ne sais pas. Donc en tout cas pour ces bons délices qui sont venus en direct de la wilaya de Miliana. Et puis merci à Samia Aziz aussi pour ces bons gâteaux qui nous ont été offerts ce matin. Merci à tous d'avoir été là et je vous souhaite un joyeux Mouloud à tous. إذا طل مديحك اشتد وجد وكتر صلاتك على محمد حين تربح يا أخي ثم تسعد واشقال بنو أنيسة يا مواني بنو أنيسة يا مواني العاشقين سيدنا محمد راس مالي أنا عبد مسكين ما شاء الله من يقوى يدافع مقادير الله المرغوبة فينا نرغب الله قوموا نرغب الله الجلالي قوموا نرغب الله يا جلالي العاشقين سيدنا محمد راس مالي أنا عبد مسكين في المشية وزدت لي الفعل الردية ربي يا إلهي توب عليها والعالم ما بحالي وحوالي والعالم ما بحالي وحوالي العاشقين سيدنا محمد راس مالي أنا عبد مسكين.